İsa. Nereden alalım? Belki xwe tê me rast kir. Tu ne giz bikirim. Me vay qeftan dî. Ne ge çi kursiyet ke ma ya çavtengiyet ke tu ne. Min ser war kir. Ben bir direş de Tamam hayır ben giderim. Abi ben hem süt haliden ama çünkü ay şişni çakatını am desat şu. Tabii. Şu ana belki havi bir أو Bu dolabı. المهم Varna xwe ma datîn. Pisîk أو أو أما هبجي يعني دروما من نت دروما Tün. أو از راسیش تر بێژم. هەنە کەبوون کەتن خانیا کا کریان نەدانوان ئەو ترس هەبوو سەروان هەنە کەبوون خرا دکردن ئیجا گۆ خەڵقی سووری سەکنی نەدا جارکێ هەماچکی دکی ئەو تشتێکی Wadê diye keçka mir vir bû bina havay. Ya kiravu geçeke diye şil bûne. خدي دورة من اشتر يعني احتياجه مره مره شخصي هنن پرچته هنه دولت وقتا yardımı dike به خلقی بیاندره ای چونی kimlik درخسنی ای سرناوین مثلا نسیبین ددن وان ای معنا ما من من نسیبین تنه از خواه باكم حاس بيشي نادر ve kimlikata medyati متشته ve yekji هر مختارك لحالت هي او مختار وقتا yardımı ددن می مختاری او بلاتك نه كورونا كر چاره جرتنا احتياجي مرة ما مال اللي حاضر احتياجي مرة ام نزي دت خوازن انا فقر ولا تيغم تب خودي ام مرشانه وبعد انا بشتاق هناكم نار يعني غراديم هن المال عامل ويدر بس ام دبر بحاجتهم هذا برفيده والله وبلا تله دبرفيد بس قما برفيده بي اف تشيكن ام ام جير بين شاب ابا خلي قرم دكن ام صوفاج صوبه دبرفيد او جي بيرك چلو در بس بگو و جمدي شاید که مگو اداره مگو و تو صوبه دانیم گو نه. وی او دانیم. والله يعني برا صندوق مشتر دبرفيد الدهر وجي برفيد قدين قايم تنه بامكانيه متنه از بي بكرم كريا خاني يعني انا ام كنا كن چاره شفتن انزانم يعني ام هاتنا ما ام حيري مال نه ام هاتم باش بو نرجم ام نهات انا باش ما تشوفش خوف ام نكر يعني قرق احتياجي معنا انا يكي من تشوف برشي بوي لوازمي هنا كشكي هنا كوري هنا يعني مال لازمي درجة كبيرة يعني دردين ما بر دروك يتخلصنا بس حاسس بيجي بيشتغل انا تشتم سبك اشتغل اما اب عاد قلت بما يعني قام خشك رونن ام يكو يكو بيش خلاص ناب.